مزمور 15. کی ایسه کی تی مقدسٚ کو دورون ساکین ببه؟ داوودٚ مزمور. ای خوداوند، کی ایسه تی خیمه میأن میهمان ببه؟ کی ایسه کی تی مقدسٚ کو دورون ساکین ببه؟ او کسی کی بدونٚ عیب و ایراد قدم اوسنی، درستکارم ببه، خو دیلٚ جایم راستٚ گب بزنه، کی خو زبانٚ امرأیم غیبت نوکونه و خو همساده‌یَ بدی نوکونه و سرکوف زئنه در موردٚ خو دور و اطرافیأنَ قوبیل نوکونه. هطویم شرورٚ آدمأنَ بی‌ارج و قرب دأنه و حرمت نهه اوشأنی‌یَ کی خودا جا حیساب بریدی، کی خو قولَ وفا بوکونه، هر چقدم اونی ره ضرر ببه. کی خو پولَ کسی‌یَ نزول فنده و بیگوناه ضد رشوه فنگیره. اونی کی ا کارأنَ کونه، هیوخت جٚه خو جا سر تکان نوخوره.